اه. حورية من حورية الجنة. راكي غالطه وما تقدريش تشبهي روحك بهم يعني. نعم. ما تقدريش تشبهي روحك بهم. والله مش انا نشبه في روحي بيهم، الناس المتابعين تبعي، العباد في الدنيا كلهم يقولوا لي انت مثل الحوريات، يعني مو انا. علاه هما شافوهم؟ حتى راهم يشبهوا فيك بهم، هما شافوهم. لا. هما هما شافوهم. شوف، هي الحورية هي رمز للبراءة، رمز للطيبة، رمز للسعادة، رمز للحب، okay؟ donc انا وشي بيرمز لهذا الشيء. انا كل الناس بيقولوا لي، انا مو كلامي انا، okay؟ رمز للبراءة ورمز للحب. انت مثل اسمح لي، خليني نجاوبك. انت قلتي رمز للبراءة ورمز للحب ورمز ورمز ورمز، لكن هم ملائكة. نعم. ما عندهم ولا ذرة تاع سيئة ولا شيء هم. انا ما قلتلكش ملائكة، انا قلت لك حورية، فما فرق. يو حورية الجنة هم وشهم. في فرق. يعني راهم الملائكة، يعني انت ما تقدريش تشبهي روحك في الملائكة. علاش؟ لا. علاش يا تستطيع. اي لا شخص تستطيع. علاش؟ لا لا، شوف، احنا انسان، okay، بشر. انت ما عندك ولا سيئة في حياتك. لا، شوف، البشر كل شيء حلو في البشر، في شخصيتي بترمز للشيء الملائكي، okay؟ يا اختي يا ممكن اختي. انا ماني ملائكه، انا ما بدي اكون ملائكة اصلا. الحمد لله. مو بشر. اسمعيني جيدا، اسمعيني جيدا، اسمعيني جيدا، انا اسمعك وانت اسمعيني. تفضل. انا انصحك في سبيل الله. تفضل. المرة الجاية لا تشبهي نفسك بالملائكة. ما قلت انا لوجه ملائكة. الله. لا، ما قلت انا ملائكة، انا ما قلت، انا قلت لك okay، قلت لك انا بيقولوا لي الناس اللي يقولوا لك قولي لهم حاشا. يشبه. كي يقولوا لك قولي لا. حاشا. لا، ما بقول تشبهونيش. حاشا، ما بقول حاشا، ليش بقول لا. حاشا؟ لا، ما بفخر. مهما ديري ها. مهما ديري ما تقدريش. هذيك انا نقول لك هذيك تولي عندك غرور، كي يقولوا لك هكاك يا ويكون عندك غرور في حياتك. انا ننصحك في سبيل الله وانت يا ربي يسهل عليك، يعني او يكون عندك غرور. انت كرام يقولك انت ملائكه، انت شابه، انت منا، انت تنساي روحك، ديري كيما الشمعة. انا بعرف انه انا شابه وانا مثل الملائكة وانا حلوة وانا محلاني وانا مثل القمر، انا بعرف. شكون اللي قال لك؟ شكون اللي قال لك؟ انا بعرف اخي، انا انا نقول لك انت ما كاينش شابه، هيا تساليني، انا نقول لك انت ما كاينش. انت واحد في الالاف، واحد في لا، الالاف لا. بيشوفني مش شابه. كاين اللي معايا يقولوا لك ما كاينش شابه. شابه انت. كاين اللي معايا انت. يقول لك ما كاينش شابه، كاين اللي يقول لك ما كاينش شابه. يعني يا اختي هذا الجمال يعني يهمني. اسمعي ما جيدا. يهمني نظرتك. اسمعيني. نظرتك ما بتهمني، اخر همي. اسمعي. يا إيه، رسول الله، اخر همي. تعلمي انا لما حاجة. اشوف حالي بالمرآة بكون فخورة بحالي، بشوف حالي بكون تعلمي حاجة. الله على الخلق، الله ما بيخلق حدا مو حلو، الله اسمعي. خلق حلوة. يا سبحانه سبحانه. حلوة حلوة. هاي. okay. اسمعي اسمعي، ها الغرور وين يوصلك، ها الغرور وين يوصلك. ايه انا كان توري لي في الجسد تاعك، يعني قادر غدوه يدفق عليك بدون ما سخون. لو بركاي ما تقودي عليا، لو بركاي ما تقودي. اسمعي، انت راه نصك خرا، نصك راه خرا. ما تروحيش للطوالات يا واحد المخنزه، ما تروحي للطوالات ها يا واحد الفايحه. انا ماشي انا اللي تتكبري وتخلعيني بالزين تاعك، انا روحي تقودي بيك بزينك يا واحد المخنزه. با انت تسمي روحك انت بحوريات الجنة، يوم محشيت لك، ها يوم محشيت لك انت ما تسمي روحك حوريات الجنة. إيه. تعوقي في روحك، مشي الكلب تقودي. يبدا ينبح يا جماعة، الكلب يبدا. امشي تقودي على روحك غادي وجب عليك الراس تاعك يا واحد الفايحه. امشي انت يا وحده مخنزه كيما انت، الهدرة وما تعرفيش تهدري.